سلام طعني هبلي كبرات فتوات تخطات مدب سبوا انت مسلمون كم تلمده نزعل سحرنا يوم حصرتن اونون زلنا مزينات حزنا لكم مسينا لنا ننسنا مكتالكم نقدم فلما عندنا نتاتهم نباكم كنابل ودب سمرت مسمم لاستمزابلتين فيدرال منغستن ابه زوبا معراب تግራይ محدرات تخيل نزركب حيل امحرا بترزو اصلهم ازرارا بستبحال مغلص قدم حيد الساعات زرقهم بزرزر كنملكت وينا بريزيدنت كزيوم محدر تግራይ ليتنال جنرال تادسو ورد ودب حوحت كم زفرسا مغلصهم تحبيرو بزرزر كنملكت وينا بخالي وغن ابو بر ودب حزبويان حرنت تግራይ دكتور دبرصين قبر ميكيلن بريزيدنت إيرترا إساياس أفورقي أبك 4 معلتات كم زرخبو زتسمع سبر زينا ولكنكافلكم من كورات فتوات تقاتلتنا نمدلاوتنا لايك كومنت شير سبسكرايب ندغوركم كتكتاتلوا ونقدم ببزلخمو سنه صنحي تكبرلنا አይተ ጌታቸው ረዳ መስረት ዝረኸበ ፖለቲካዊ ውድብ ስምረት አዘራራ በስተባለ መግለጽ ዘርግሑ ተሕስቶ እቲ መግለጺ ከም ዝስዕብ ናባኹም ክነብል ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ስምምዕነት ፕሪቶሪያ ብዘይ ምሽራፍ ንኽፍጸም በእዋኑ ብዝረኸብናዮ አጋጣሚ ኩሉ ጽኑዓት መርገጽታት እናረገጽና መጽና ኢና ስምምዕነት ፕሪቶሪያ ተፈጢሮም ዝነበሩን ኩሎም ዓይነታት ተጻብኦም በመሰረት ሕገ መንግስቲ ክፍትሑ ዕድል ዝሃበ ታሪካዊ ስምምዕነት ይኹን እምበር በዚ ዘይተሓጎሱም ናይ ውሽጥን ናይ ደገን አካላት እና ገበርዎ ብዝመጹ ይገብርዎን ብዘለው ጻዕሪ እዚ ስምምዕነት ድምጽ ጥይት ከይስምዕን ዓበይቲ ናይ ፌደራል ምትእስሳራትን ካብ ምግባር በዚ ዘለለ ተጽቢስ ተገበረሉ ውጽኢት ብእዋኑ ከመዝግብ ኣይኻለን ነዚ ስምምዕነት መሰረት ገይሩ ኣብ ሕገ መንግስቲ ብዝተቐመጠ ተመዛበልቲ ምዕራብ ትግራይ ውሕስ ብዝኾነ መንገዲ ናብ መረበቶም ክምለሱም ብላዕሎት አካላት ፌደራል እናተመርሐ ኣብ ዝሓሸ ብርኪ ዝበጽሐ እንትኸውን ነቲ ከባቢ ወሪሩ ዝሓዘ ብውዕል ፕሪቶሪያ ብዘይ ወዓል ሕዳር ክወጽእ ስምምዕነት ዝተበጽሐሎም ሓይልታት ነቲ ዝተጀመረ ኣፈጻጸማ ከይዲ ሰላም ዘዕንቅፍ መግለጽታት ብምውዛዕን ነቲ ከይዲ ዝፍጽሙ ዘለዉ ሰመዝ ፌደራል ብሚድያ ብምንሻው ነቲ ተጀሚሩ ዝነበረ መንቀስቃስ ኣብ ሓደጋ ከወድቁ ብዕቱብ ይንቀሳቀሱሎ ክብል ከሲሱሎ እቲ ዝገርም ድማ ዋላ እኳ ንሕና ነቲ ዝተጀመረ ምርጋጽ ሰላም ብምሕሳብ ክዕረዩ ብዝብል ተስፋ ክንሕልፎ እንተበልና ብወገነቲ በዓል ዋና ዝኾነ ፌደራል መንግስቲ ንምዕራብ ዝግበር ዘሎ ጻዕሪ ብዘይ ምርኣና የመና ሓዚና ለና ክብል ውድብ ስምረት ጠቂሱሎ ሕዚ እውን መንግስቲ ፌደራል ባዕሉ ዝተለሞ ተመዛበልቲ ወገናትና ናይ ምምላስን ውሕስ ብዝኾነን ክብሮም ብዝሓለወ መንገዲ እግሪ ናይ ምትካል ተስፋ ዝህብ ጻዕሪ ክደፍአሉን አጠቃላሊ ከይዲ ዘላቕ ሰላም ንድሕሪት ዝመልሱ መንቀሳቐሳት ክእርሞም እናተሓሳሰብና ብዕለት 10 ሕዳር 2018 ዓመተ ምህረት ኣብ ዞባ ምዕራብ ትግራይ እቶም ቀደም እውን ህዝብና ክመዛበል ቅድሚት ኮይኖም የላዕሉ ዝነበሩ ገለ ምሁራትን መራሕቲ ሃይማኖትን በትሕሉፍ ከይተናስሑ ሕዚ እውን ነቲ ስምምዕነት ዘዕንቅፍ ዝተጀመረ ሰላማዊ ቃልሲ ዝዘርግ ንሕገ መንግስቲ ግዝኣት ትግራይ ዝጻረር ሓላፍነት ዝጎደሎ መነወሪ ተግባር እናፈጸሙ ውዒሎም ኣለዉ እዚ ድማ ነቲ ብፌደራል መንግስቲ እናተመርሐ ኣብ መንጎ ክልቲኦም ህዝብታት ተጀሚሩ ዝነበረ ተስፋ ዝህብ ሰላማዊ ርክባት መሊሱ ዘጽልምት ስለ ዝኾነ ተቐባልነት ከም ዘይብሉ እናገለጽና ዝምልከተኩም አካላት ግቡእ ትኩረት ክትህቡን መረምታ ክትገብሩልን ውድብ ዲሞክራሲያዊ ስምረት ትግራይ ይሓትት ውድብ ስምረት ዝኾነ ዓይነት ኣፈላላይ በሰላማውን ሕጋውን መንገዲ ጥራሕ ክፍታሕ ከም ዘለዎ ብጽኑዕ ይኣምን ስለ ዝኾነ ኣብ ሕገ መንግስታዊ ወሰን ትግራይ ዘለና መርገጺ በመሰረት ስምምዕነት ፕሪቶሪያን ሕገ መንግስቲ ፌደራላዊ ዲሞክራሲያዊ ሪፐብሊክ ኢትዮጵያ ጥራሕ እልባት ክረክብ ዘይናወጽ ጽኑዕ መርገጺና እዩ ኣብ መወዳእታ ነዞም ከም ዝበሉ ሓላፍነት ዝጎደሎ ተግባር ዝፈጽሙን ዘሎ አካላትን ውልቀ ሰባት እናኾንና በቀጻል እውን ውሳነን ሓድነትን ትግራይ ካብ ሕገ መንግስትን ሕገ መንግስታዊ ስርዓት ወጻኢ ብትዕቢትን ብድዐ ተወጢሮም ንዝንቀሳቀሱ ሓይልታት ምስ ህዝብና ብምዃን ብትሪ ከም እንቃለሶም ደጊምና ክንረጋገጽ ንፈቱ ክብል እቲ ውድብ ኣብ ዝዘርግሖ መግለጽ ጠቂሱሎም
ليتنال جنرال تادس ورده ودب حوحات عاب مفراس توافيرو كم ذركب ونان ميديا دبيت سخونة دكتور حيل عرفاينة قليزون دكتور حيل عرفاينة ميسترو حبريتا عاب إيدي آتيلو بمفان عاب زرقحو حبريتا مرحت حوحات ننحد حدام كنا قروب بمقبار حوحات دقيما كتلعلنا بزيت خلالو بركي عاب صحية يكبل ليتنال جنرال تادس ورده كم زتزاربه قليزون عاب حدا مدرخة ننقادو عقيبو عاب زحلة فوقبل أختم بريزيدنت مرحت حوحات نسلطان زلوهم هرفان تطعيمو ودب حوحات هي طفان ينبرك خان كم زلو كم زقل سلوميو دكتور حيل عرفاينا كتأكس سترايا عبت مدرخ بريزيدنت كزيوم من محدار تقرأ ليتنا الجنرال تادس وردم نتوم سلطان حرفت زبلهم مرحت حوحات نخلهم فتوت مسيلو بمقرابة ننحد حدهم ينقرو من يبعصو من كم زلو متقاسون بازي من قدون ودب حوحات الدقيمة كان عكيت بل أبزي تخلالو بركي كم زبصحتن بريزيدنت كزيوم محدار تقرأ ليتنا الجنرال تادس وردم كم زتقاس يوم ونان ميديا دادبيت سخونة دكتور حيل عرفاينا عبتنا نقادو أخيبات ساتفون زبولو حدول كسب سمو انكي صرحم في الفرح حبريتو كم زخونة بمتقاس أبتزرقو حبريتا زقلزم دكتور حيل عرفاينا بتمساسال حبريتاون في الفلي كبل نزدقسو سمو زي حبرو حد تبقى بمتقاس بريزيدنت كجيوم محدار تقرأ ليتنا الجنرال تادس وردم ودب حوحات الداقم كتلعل أبزي تخلالو بركي كم زودغان كتلعل انت فتينا ونه وقعو كم زدمسسا كم زقلصلو نتي تبقى بمتقاسم دكتور حيل عرفاينا أزرارا بستبخال حدش حساب حيزم أبا بوليتيكا تقرأي قليل يركم قدم حزي دكتور حيل عرفاينا مس بريزيدنت كزيوم محدار تقرأي نبر زخونا أيتا جيتا جوردا تمساسالم ميسترو حبريتا لنا بموال بمزرقح أبا بوليتيكا تقرأي وعز فترم حدشتي حسابات حيزو بممزاز فلت انتخوان حزوونه نتي أبا كبيت كلولاو زركب بوليتيكا تقرأي نابه كالي حمس مسك توزخل حدش حبريت حيزو كالكن مس مبالو تتحيزو أزرارا بخوينو يركب دكتور دبرسيان جبر مكيلن بريزيدنت إساياس أفورقي بحبار انداس حقم أبه قربا نسمدو نابزل على بركي كم زبصحوه لعلواي بروباغاندا حيل منجست إرترا طعيسوم مع خل مرمرن سندان قدسان حقروان أبز قد أمركيتو أبز زرقو حسف حزب الحبريتم أبز قنيات نسمدو أمركيتو أبه محبرو ميديا بزنطفو أكلات زر زرلو معفالتات بسفيحو كنكفتر عيلو مدو كابه نتفتي محبرو ميديا ساقيرو زل على أرز بسيحهم أمانجو حزبتات إيرتران تقرأين ون عزيو فولي ركبات فاتيرون نعمتات تحاتيرو تصلحك إيمان سألن أفريسون ندحريت كملس عبزي خلالو بركي بسيحي كبل زقالسها أتي فلفل حبريتم كابزي بمبقاس دماء عبا قربا عزيو فلي الزبالة نقر كتعزاو يخم تسبينا كبل قليسولو فلاي دماء مرحتي كلت يوم حزبتات سخونو دكتور دبرسين قبر ميكيلن بريزيدنت إساياس أفورقي عبا قربا بحبار انداس حقو كتر يومكم أنت تريوم دما كيت سنبدو ويخع كيت دنقصو كبل عزرارا بستبخلا حدش حبريت حيزو قلقليل يركب